لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى چىسلا ئەۋۋەل، 2021-يىل 7-ئاينىڭ 8-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا ئارمىيەسى يۇقىرى دەرىجىلىك ئىستىخبارات ئەمەلدارى: جۇڭگو تەھدىتى ئامېرىكىدا سىياسەت بەلگىلىگۈچى بەزى ئەمەلدارلارنىڭ يېتەرلىك دىققىتىنى قوزغىمايۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا ھەربىي تەرەپ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئىستىخبارات ئەمەلدارى ئەنسىرەپ، ئامېرىكىدا بەزى مۇھىم سىياسەت بەلگىلەيدىغان ئەمەلدارلار ۋە دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى جۇڭگو تەھدىتىگە يېتەرلىك دىققەت قىلمايۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا ئارمىيەسى ھىندى تىنچ ئوكيان قوماندانلىق ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى دېڭىز ئارمىيە گېنېرالى مايكل ستادمەن. مايكل ستادمەن ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 7-ئاينىڭ 7-كۈنى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان تەشكىلات، ئىستىخبارات ۋە دۆلەت بىخەتەرلىكى ئىتتىپاقى تەشكىللىگەن نەق مەيدان مۇھاكىمە يىغىنىدا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. گېنېرال مۇنداق كۆرسەتتى: مەن مۇنداق ئويلايمەن، ۋاشىنگتوندا زادى قانچىلىك ئادەم جۇڭگونىڭ تەھدىتىنى تونۇيالىدى، بىلىپ يېتەلىدى؟ راستىنى ئېيتقاندا، ئۇلارنىڭ قانداقتۇر بىر ۋەقە يۈز بېرىدىغانلىقى توغرىسىدا دىققىتىنى مەركەزلەشتۈرۈش قىيىن بولۇۋاتىدۇ. ئۆتكەن بىر نەچچە ئايدىن بېرى ئامېرىكا ئارمىيەسى ھىندى تىنچ ئوكيان قوماندانلىق ئورنى بەش بۇرجەكلىك بىنا ۋە ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرىنىڭ ئەمەلدارلىرى باش كۆتۈرۈۋاتقان جۇڭگونىڭ تەھدىتى توغرىسىدا، جۈملىدىن، جۇڭگونىڭ ئۈزلۈكسىز ئۆرلەۋاتقان ھەربىي كۈچى، ئەمەلدارلار ئېيتقاندەك، بېيجىڭنىڭ ئىنتېرنېت بوشلۇقىدا قاپيۈرەكلىك قىلىشى ۋە غالجىرانە جاسۇسلۇق ھەرىكەتلىرى توغرىسىدا ئۈزلۈكسىز سىگنال بېرىپ كەلدى. ستادمەن، گېنېرال ستادمەن مۇنداق كۆرسەتتى: بۇ تەھدىتلەرنىڭ ئامېرىكىدا سىياسەت بەلگىلەيدىغانلارنىڭ يېتەرلىك دىققىتىنى تارتمايۋاتقانلىقىنىڭ قىسمەن سەۋەبلىرى نۇرغۇن ئامېرىكىلىقلارنىڭ ئۇرۇش پارتلاش مۇمكىنلىكى يوق دېيەرلىك دەپ قارىغانلىقىدۇر. لېكىن جۇڭگو دۆلىتى بولسا ئۇرۇش، ئۇلار كۈرەش قىلىۋاتقان نىشاننىڭ تەبىئىي تەركىبىي قىسمى دەپ قارايدۇ. ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى گېنېرال، يەنى ھىندى تىنچ ئوكيان قوماندانلىق، ھەربىي قوماندانلىق شتابى ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى گېنېرال ستادمەن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ رەھبەرلىكىدە جۇڭگو پۈتۈن كۈچى بىلەن ئامېرىكىدىن ئۆتۈپ كېتىشكە ۋە دۇنيادا بىرىنچى دەرىجىلىك دۆلەتكە ئايلىنىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇ گېنېرال ناھايىتى دەل نۇقتىدا چۈشىنىپتۇ. جۇڭگو ھۆكۈمىتى ناھايىتى توغرا چۈشەنگەن گېنېرال ئىكەن. شى جىنپىڭ ئوتتۇرا ئەسىردىكى ماكىياۋېلچى ئادەمدۇر. مەقسەتكە يەتكۈچە ۋاسىتە تاللاپ ئولتۇرمايدۇ، دەپ كۆرسەتتى گېنېرال ستادمەن. جۇڭگونىڭ چۈشىنى ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي ئىشقا ئاشۇرىدۇ. جۇڭگونىڭ چۈشىنى ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي ئىشقا ئاشۇرىدۇ. بۇ يىل 3-ئايدا ستادمەن بىر قېتىملىق يىغىندا مۇنداق دېگەن ئىدى: دۇنيا ئاللىقاچان جۇڭگو رەھبەرلىرىنىڭ كىم ئىكەنلىكىنىڭ تەمىنى تېتىپ باقتى.